مسئلو اهو آهي اسان اچون پيا پريالي کان موٽيا اتي اسان کي روڪي اسان ٻنهي ڄڻن کي ٻڌي مار ٻار ڏني اٿئون شابدئي سامان جيڪو به هيو اسان جو ڪڍيو اٿئون سامان پئسا هئا موبائل آ هن جي به موبائل آ هن جا به پئسا آهن منهنجي به موبائل آ ۽ پئسا ڪيئن ٿيو توهان کي ڪيئن روڪيائين اتي اسان کي روڪي ها ٻڌايو ابا اسان ٽي ڄڻا هيا چور شابدئي اسان کي پڪڙي پاڻ ٻڌو اٿئون مار ڪٽ ڪئي اٿئون وري اسان به هنن کي وتوسي چار ڄڻا ٿي وياسي اسان به پوء هڪڙو جوابدار پڪڙي ۽ اسان پوليس ٿاڻي جي حوالي ڪيو ٻه ٻه ڀڄي ويا ٻه ڀڄي ويا ها پڪڙيوسي اسان پريون موٽر سائيڪل تي اچون پيا هي ٻه ٻڌيون ويٺا هئا ٽي چور هئا تنهن ۾ اسان هن کي لهي وڙهياسي هڪڙو پڪڙي وڌوسي ٻه ڀڄي ويا هليا موبائل به کسي ويا 10,000 به کسي ويا ته کوليوسي نه ادا موبائل پري ڪر. 5300 مون کان کسي ويا آهن ۽ هڪڙي اوپو موبائل آ ٽچ ۽ اسان پاڻ ۾ ٻه ڄڻا هياسي پهريون جيڪي سنڍن تان ٽي ڄڻا نڪتا هڪڙي کي اوزار هجي ور ۾ ان اهو نه نڪتو اوزار وارو ٻه سنڍن وارا نڪري آيا تڪڙ ۾ روڊ تان پوء اسان جون ٻانهون ٻڌي تلاشي وٺي موبائل ۽ پئسا ڪڍي ويا انهن مان اسان کي وٺي آيا ائين سمجهه اڌ ڪلاڪ منو ڪلاڪ اسان کي ويهاريائون وري ٻه ڀائو ڄڻ آيا موٽر سائيڪل تي وري انهن کي اسان کي به روڊ تي چاڙهيائون پاڻ سان گڏ وري هنن کي به سائين هنن کان به جهڙپي ورتائون هنن کي به سنڊا ۽ موبائلون کسيون اٿئون پئسا کسيا اٿئون ۽ ان کان سواء اسان پاڻ ۾ هڪڙو هن کي مان چيم مان چيو تون هٿ ڪڍي ويو آهين مان چيو ٻڌل هيو هن جو چئي ها مان ڪڍي ويو آهيان مان چيو مان به ڪڍي ويو آهيان چيومانس مان چيو هاڻي هن ٻه هنن ٻنهي کي به هٿ ٻنا آهن ٻڌل مان چيو هنن ٻنهي کي به هي به ٻه وٺندن پاڻ به وٺون مان چيو ٽي ڄڻا هيا هڪڙو هڪ اوزار هيو ٻن کي سنڊا هيا ۽ هي سائين کي چوان هٿ ڪڍي ۽ اسان سائين کي چوان هنن کي وتوسي مان هن کي هڪڙي کي پڪڙي ڪنڌ کان وٺي قابو ڪيم باقي ٽي ڄڻا سائين جا ٻن ڄڻن جي ڪڍ پيا اهي ٻه ڄڻا زوريء ڀڄي ويا هنن کان وري پوء هي واپس آيا پڪڙي انهن کي اتي ويهاريوسي پنهنجي ڳوٺ وارن کي سڀني کي گهرايوسي ان کان پوء سائين کي چوان پوليس واري کڻي آياسي جتي واڙايو آ ۽ سائين کي چوان هاڻي ڪو ايڪشن پوليس اڳتي کڻي ئي نٿي چوي ٿي ته سائين کي چوان صبح اچجو توهان جي پڪي ايف I R ٿيندي ۽ پوء اڳتي سائين کي چوان توهان جو مسئلو.